بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙینہوار ہے، نواں روزہ ہے رمضان شریف دا، 10 تاریخ ہے مارچ دی اور 27 وی اڄ پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل دی ویڈیو دے وچ تہاکوں ہک اعلیٰ ظرف انسان دی کہاݨی سݨوائی ہاسے۔ ہک اعلیٰ اخلاقی اقدار دا قصہ ہا جیڑھا تہاکوں سݨوایا میں، جیڑھا شاید ٻہوں عرصے تک یاد رکھیا ویسی۔ لیکن اڄ تہاکوں تصویر دا ہک ݙوجھا رخ ݙکھلینداں۔ کم ظرفی دی ہک اعلیٰ ترین مثال تہاکوں سݨویساں۔ میں پہلے اے ݙسا ݙیواں کہ اے ویڈیو میݙے علاقے دے لوکیں دی ہے، میݙی بلکہ برادری دے لوکیں دی ہے۔ میں ناں شاں کوئی نہ ݙسیساں، لیکن کہاݨی تہاکوں سݨواوݨ دی کوشش کریساں۔ تساں ایکوں غور دے نال سݨسو۔ اور میں ویڈیو اس واسطے بݨیندا پیاں کہ تساں ایں متاثرہ شخص دے واسطے دعا کریسو، رمضان شریف ہے، متاں تہاݙے دعائیں دے صدقے اللہ انہاں مشکلاں آسان کر ݙیوے۔ انسان کوں ترس نہیں پیا آندا، تساں رل کریں جیڑھے ویلے اللہ تعالیٰ کوں آکھسو، اللہ تعالیٰ بہتری کر ݙیسی۔ تساں چینل دے اتے فرسٹ ٹائم آئے ٻیٹھو، ایکوں سبسکرائب کر گھنو، ولا میں شروع کرݨا پیاں کہاݨی۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ میں جیویں تہاکوں ݙسایا، میں ناں شاں کائنا ݙسیساں، میݙے علاقے اپݨے دی کہاݨی ہے۔ ہک بندہ رات دا اپݨی جاہ دے اتے ستا پیا، اونکوں کہیں آ کے قتل کر ݙتا ہے۔ اندھا قتل آ، کوئی پتہ کائنا کون مار ڳئے۔ پچھے جنہیں دا قتل تھیا پیا، انہیں ظاہر ہے ڳول پھول کرݨی ہئی، اے ٻے کوں، او ٻے کوں، ایویں۔ ہک ہمسائے وی ہن، رشتے دار وی ہن۔ انہیں دے ڳل پئے ڳئے بندہ کہ بھئی تساں میݙے بندے کوں ماریا ہے۔ انہیں ذاتی حیثیت نال، اپݨے خاندانی حیثیت نال ہر قسم دا اونکوں اعتبار ݙیوݨ دی کوشش کیتی ہے کہ یار اساں تیݙا اے قتل کائنی کیتا، توں مہربانی کر اپݨے اصل مجرم ونڄ ڳول۔ اوں آکھیا کائنا سئیں، تساں ہی وے۔ انہیں کوں گرفتار کروا گھدا ڳئے۔ گرفتاری دے بعد تفتیش تھیندی رہ ڳئی ہے۔ تفتیش دے وچ انہیں بندیاں دے اتے الزام ثابت نہیں تھی سڳیا اور انہیں بندیاں کوں ضمانت دے اتے رہا کر ݙتا ڳئے۔ ہݨ جیڑھے ویلے پولیس تفتیش کنوں او کلیئر تھی ہن، ضمانت دے اتے گھر ول ہن، انہیں ولا ذکر نہ ہا چھڑنا چاہیدا۔ لیکن انہیں دی ہک پرابلم ہئی۔ پرابلم اے ہئی، در نال در ہے، برادری ہک ہے، ہکی جاہ شادی غمی بھگتاوݨی ہے، ݙکھ سکھ بھگتاوݨن۔ ولا جتھاں ݙوہیں سر برادری دے ہوون، اتھاں باقی برادری جیڑھی ہوندی ہے، غیر متعلقہ لوگ، او شودے ڈسٹرب تھیندن کہ انہیں کوں سمجھ نہیں پئی آندی ہوندی، اساں ایندے نال کھڑوں، اساں اوندے نال کھڑوں، اساں اتھاں ونڄوں، اساں اتھاں نہ ونڄوں۔ ایں الجھن کوں مکاوݨ دے واسطے انہیں بیچاریاں ولا منت سنت شروع کیتی ہے کہ یار اساں پولیس تفتیش دے وچوں تھی کے آیوں، ڈھکے وی پئے رہ ڳیوں، پولیس اپݨی تفتیش کیتی ہے، اوندے وچ اساں بے گناہ تھی کے گھر اگر ول آیوں، توں مہربانی کر ہݨ ساݙے نال راضی تھی ونڄ۔ اوں آکھیا نہ ادا، میں تہاکوں نمی چھڑیندا، تساں میݙے ملزم ہیوے پئے اور میں اے ثابت کر کے رہساں۔ خیر، برادری دے وݙے چھوٹے سنگت ساتھ کوشش کریندی رہ ڳئی ہے۔ ہک ݙینہوار او بندہ میݙے سامݨے آن کے گاڑی کھڑائی ہسی، آکھیس میں یار فلانے بندے میکوں چاوݨ آندے پن، میں اݙاہیں ہنائیں دے کٹھے ویندا پیاں۔ کݙے ویندا پئیں؟ اڄ میݙا بھا پاݨی ہے۔ او شریف آدمی آ، ساکوں ݙسیا نوی، ذکر نوی۔ اوں آکھیا میکوں ہی ہݨ گھنٹہ پہلے ݙسیا نے کہ توں فلاں جگہ دے اتے آ ونڄ، اساں بھا پاݨی دا پروگرام رکھی کھڑوں۔ اے بلوچکا ریت رواج ہوندی ہے، تساں شاید ڄاݨدے ہو کہ بھا ٻالی ویندی ہے، ہوندے اتوں بندے کوں انگاریاں دے اتوں گزاریا ونڄے، اگر او بندہ سڑ ونڄے، چھالے نکل آون تاں بندہ گلٹی ہوندے، اگر او صحیح سلامت نکل آوے تاں بندہ بے قصور ہوندا رہندے۔ میں انہیں آہدا اݙاہیں ویندا پیاں۔ ہݨ اے اچانک ݙسݨ دی حکمت عملی اے ہئی کہ اے بندہ کہیں نال ساز باز نہ کر سڳے۔ ایکوں اچانک جو سݙیسوں بھا دے اتے، مولوی ساݙا ہوسی، سارا سسٹم ساݙا ہوسی۔ اگر اے بے قصور ہوسی تاں کلیئر تھیسی، اگر اے قصوروار ہوئے کہ کتھائیں اے رلی ملی کر کریں بھا کوں سرائیکی دے وچ آہدن ٻٹواوݨ یا مندرواوݨ، یعنی کوئی ایسا حربہ نہ کھیل ونڄے کہیں دے نال مل کریں تے کہ اتھوں کلیئر تھی پوے۔ اوں لبیک آکھے، او شودا انہیں دے نال رلدا اتھائیں لنگھ ڳئے۔ اوں غریب کوں بھا دے وچوں گزاریا نے۔ او بھا دے وچوں گزر ڳئے، کلیئر تھی ڳئے، اونکوں بھا کوئی نہیں ساڑیا۔ صحیح سالم ول آئے، سارے جہان ݙٹھے، مخلوق ݙٹھے اتھائیں کہ اے بندہ کلیئر تھی ہے بھا دے وچوں۔ اساں اونکوں مبارکیاں ݙتن، اساں خوشی دا اظہار ہی کیتے کہ یار ہک الزام تیݙے اتے لڳا ودا ہا، توں اوندے چوں الحمدللہ کلیئر تھی آئیں۔ لیکن تھوڑے جئے ݙیہاڑیاں دے بعد ولا اوہا ڳالھ کہ میݙے ملزم ایہے ہن، میں انہاں دے نال نبڑساں۔ پچھے جیڑھا ہے نا خوف پیدا تھی ویندے۔ اڄ کل دے نویں نوجوان، انہیں دے ذہن دا کوئی پتہ نہیں لڳدا۔ کوئی ایویں ایسی چنگاری چا سٹے، جانی نقصان ہی تھی ویندے رہندن۔ او شودے ہیں ݙر کنوں ولا کلہو دی چول بھا، جیویں تہاکوں ݙسیم، ہک ٻئے دے ہمسائے ہوون، سامݨے اٹھݨ ٻہݨ ہووے، مسائل تھیندن۔ انہیں ولا کوشش شروع کر ݙتی ہے۔ میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ پچھے معتبرین نے جیڑھا ہے نا، ایندے وچ کردار ادا کرݨ دا فیصلہ کیتا ہے، کیونکہ جیڑھا ملزم ہا، او شودا بار بار ہر جاہ تے ہر وݙے چھوٹے کوں آہدا ودا، یار میݙا ہیں عذاب وچوں جان چھڑواؤ، میکوں پرلا نہیں پیا چھڑیندا، میں جیل ہی بھگتا آیاں، میں پولیس تفتیش ہی بھگت آئی ہے، میں کتھے انکار ہی نہیں تھیا یار، میں بھا دے وچوں ہی گزر آیاں، اتھوں ہی بے قصور تھی ڳیاں یار، ہیں کنوں میکوں معافی گھنا ݙیو۔ میں آپ وچ ہوندا ہم اوں ٹیم دے، اساں 9، 10 ڄݨے ٹریول کر کے، کوئی کتھوں آندا، کوئی کتھوں آندا، کوئی کتھوں آندا، ہکے ݙینہہ دے وچ ݙو ݙو دفعہ ایں بندے کنے ڳیوں۔ اونکوں سمجھاوݨ دی کوشش کیتی، اونکوں قائل کرݨ دی کوشش کیتی سے کہ یار، رب دی ذات ہی اتوں کھڑی ہے تھئی، توں کہیں حوالے دے نال تے اعتبار کر۔ او بندہ نہ منے، فلانا کائنی ودا، او ٻا آ ونڄے، میں صباحیں ݙسیساں، میں ݙو جھڑیاں بعد ݙسیساں، اساں ویٹ کیتی ہے۔ یار، میں کم از کم آہداں کہ اساں ہیں سلسلے دے وچ کوئی 2 مہینے مغز ماری کیتی ہے اوں بندے دے نال۔ بالآخر 12، 14 معززین دی موجودگی دے وچ اساں ہک ایگریمنٹ کرواوݨ وچ کامیاب تھی ڳیوں۔ اے ایگریمنٹ تساں سکرین تے ݙیہدے پیو، میں انہیں دے ناں جیڑھا ہن او بلر کر کھڑا ہن تاکہ تساں پڑھ نہ سڳو۔ ایں ایگریمنٹ دے وچ ݙو خاص ڳالھیں ہن۔ ہک خاص ڳالھ اے ہے کہ اے ݙو بھرا جنہیں دے اتے اساکوں شک ہے، اے ویسن سعودی عرب، خانہ کعبہ دے وچ قرآن پاک دے اتے حلف ݙیسن کہ اساں بے قصور ہوں ایں معاملے دے وچ، ولا اساں انہیں دے اتے اعتماد کریسوں۔ ݙوجھی ڳالھ اے کہ انہیں دی ساݙے گھر دے سامݨے ہک بیٹھک ہے، زمین ہے تھوڑی جئی، اے زمین اتھوں تبدیل کر ویسن کہیں سوتر دے نال، کہیں ٻئے رشتے دار دے نال، اے اونکوں ݙے ویسن۔ اتھاں انہیں دی نہ بیٹھک ہووے ساݙے سامݨے، نہ انہیں دا ٻہݨ کھڑݨ ہووے۔ انہیں شرائط دے اتے مشتمل جیڑھا ہے نا معاہدہ، اقرار نامہ سائن تھئے، اوندے وچ مقتول دے بیٹے نے دستخط کیتن، اوندے وچ مقتول دے بھرا نے دستخط کیتن۔ تریجھا آدمی ہنائیں دا ہک معتبر جیڑھا ہائی غیر قوم دا، اوں بیچارے وی دستخط کیتن۔ انہیں دے علاوہ 11 معتبرین نے اوں معاہدے دے اتے سائن کیتن۔ اوندے وچ سابق چیئرمین ہی ہن، اوندے وچ سپریم کورٹ دے ایڈووکیٹ ہی ہن، اوندے وچ ڈاکٹرز ہی ہن، اوندے وچ کاروباری حضرات ہی ہن۔ یعنی علاقے دی اور برادری دی کریم ہئی جنہیں ٻہہ کریں اے ایگریمنٹ کروائے اور اپݨے اپݨے سائن کیتے نے۔ ہݨ بھئی انہیں بندیاں ونڄݨے سعودی عرب، اتھاں ونڄ کے حلف ݙیوݨے۔ انہیں اپݨے ڈاکومنٹ بݨوائن، تیاری تواری شروع کر ݙتی ہے۔ ݙوہیں بھرا جیڑھا ہے اے سعودی عرب لنگھ ڳئے۔ جیڑھے ویلے او بندے اتھاں پہنچ ڳئے، ایں بندے کوں آکھیا ڳئے کہ سئیں تساں معاہدے دے مطابق ہݨ ساکوں ٹائم ݙیو، ݙیہاڑا ݙسو، تاکہ او بندے خانہ کعبہ دے وچ ونڄ کریں کلام پاک دے اتے حلف ݙے سڳن تہاکوں۔ ایں بندے آکھیا سئیں کائنا، میں ایں ڳالھ تے متفق کائنمی۔ انہیں وݙی ویٹ کیتی ہے، انتظار کیتے، آخر کوئی وزٹ لوا تے ویندے، اوندی مقررہ ٹائم پیریڈ ہوندے۔ او ٻیٹھے ٻیٹھے ولا کوشش شروع تھی ڳئی ہے، ولا آوݨ ونڄݨ، و شریف آدمیاں تاں ہک ایگریمنٹ سائن کیتا ہا۔ انہیں بیچاریاں دا خرچہ کروائی، او ڳئن سعودی عرب۔ اونویں او حج عمرے کیتی ودے ہن، صرف ہیں واسطے ایکسپینسز کر کریں اتھاں ڳئن۔ تیں ہوں دی لکھ پڑھ کر ݙتی ہے، تساں صلاحیں کیتین 2، 2 مہینے، ہوں دے بعد آمادگی دا اظہار کیتا ہاوے۔ او 11، 12 معتبرین کوں وچ ٻلہایا ہاوے، انہیں دے دستخط تھئے لتھن۔ اے سارا غیرت نہ وتھیرو ہا جے اے نہ کرݨا ہا تاں۔ بندے آہدا جواب چا ݙتے۔ اوں آکھیا میں ایں ڳالھ دے اتے اندا ہی کائنمی۔ کیݙے ڳیا معاہدہ، کیݙے ڳئی زبان، کیݙے ڳئی ڳالھ۔ بالآخر انہیں مجبور تھی کریں کعبہ بیت اللہ دے وچ کھڑ کے، جمعے دا روزہ ہا پچھلا، ݙوہیں بھائی روزے دار ہن، انہیں قرآن پاک ہتھ دے وچ چا کے حلف ݙتے انہیں کوں۔ او حلف کیا ݙتے نے، او تساں ݙیکھ گھنو۔ السلام علیکم۔ میرے علاقے دے معززین، میرے امدانی قوم دے بھراوو، السلام علیکم۔ جیڑھا کہ تساں سارے کوں پتہ ہے پیا، ہک تساں معاہدہ کیتا ہا مقتول محمد شریف دے حوالے دا، بھئی اے ݙوہائیں بھرا ونڄن خانہ کعبے ساکوں ہتھ پت ݙیون۔ اڄ جمعے پاک دا روزہ ہے، رمضان الشریف دا پہلا جمعہ ہے۔ اساں ݙوہائیں بھرا ماشاءاللہ روزے نال وی ہوں، اساں عمرہ پاک وی کلیئر کیتے کھڑوں، ماشاءاللہ اساں کر کیتے۔ اساں مقتول محمد شریف دے بھراویں کوں اے حلف ݙیندے پئے ہیں۔ اوندے قتل نال ساݙا کہیں قسم دا کوئی کردار کائنی، کہیں قسم دا۔ کوئی قسم ساݙا، اے اللہ دا قرآن ساکوں تباہ کریسی، اللہ دا گھر۔ اے اساں خانہ کعبے چ آئے کھڑے ہیں، اے اساں انہیں کوں حلف ݙیندے پئے ہیں، جیڑھی کہ لکھ پڑھ وی ساݙے کول موجود ہے، انہیں کیتی ہے، بھئی خانہ کعبے دے ساکوں حد پت ݙیوے۔ ݙوجھا اتھاں وی ساݙے کولوں حدوں پتوں گھدیاں نے، بھا پاݨی وی کیتا نے۔ جئیں بھا ٻدھوائی ہووے، اللہ اوکوں وی برباد کرے۔ جئیں سازش کیتی ہووے، جئیں اے ولا سوچیا ہووے بھئی میں ایہو کجھ اکھواواں انہیں کنوں، اللہ اوکوں غرق کرے نا۔ جئیں کوڑ تے چیز ہلائی ہے، اللہ اوکوں غرق کرے۔ جئیں محمد شریف کوں مارے، اللہ پاک اوکوں سوہݨے قرآن دے صدقے، اپݨے روضے دے صدقے انہیں کوں تباہ و برباد کرے۔ باقی سلام تھی ڳئے سارے۔ ݙے گھدے وے۔ ہݨ اے ڳالھ ݙسݨ دا مقصد ہا، مقصد اے ہا کہ ایں دنیا دے وچ اس قسم دے لوگ ہی رہندن جیڑھے کلام پاک دے ٹر آوݨ کوں 3 کروڑ 80 لکھ دی چٹی معاف کر ݙیندن۔ یا ݙوجھے لفظیں ہک انسان دا قتل انہیں چھوڑ ݙتے۔ یار تیں انہیں بندیں دے اتے شک دا اظہار کیتے، او نہیں بھنے دھرکے کݙاہیں تھئے، او شامل تفتیش تھئن۔ تیݙی تسلی تھئی ہے، پولیس انہیں کوں بے گناہ کر کریں تے انہیں کوں چھوڑ ݙتے۔ اوندے علاوہ تیں وت آکھیے بھا پاݨی کرو، میݙے نال او شودا بھا دے وچ پیٹھے، اتھوں ہی کلیئر تھی کے آ ڳئے۔ ولا تیں معاہدہ کیتے بھراویں دے وچ ٻہہ کرائیں کہ بھئی اے بندے ونڄن خانہ کعبہ اچ میکوں حلف ݙیون۔ او شودے اتھوں ڳئن، انہیں حلف ݙتے، تیں ولا اعتبار نہیں کیتا۔ ہݨ میں تے اے سمجھینداں کہ اے انہاں دی شرافت۔ او ولا وی آہدے ودن کہ یار توں اساݙا ڳاٹا چھوڑ، اساݙے نال ٹھہہ ونڄ، اساں تیݙے ملزم کائنسے۔ انہیں دے دل دے وچ کوئی حیا کھڑے تھیا، برادری دا حیا کھڑے، انہیں دے وچ ہمساگیری دا حیا کھڑے۔ او ہن قانوناً ہی تیں کنوں جیت ڳئن، اخلاقاً ہی تیں کنوں ݙاڈھے تھی ڳئن۔ ہݨ انہیں جیڑھا اے کم کیتے، ہݨ توں اللہ دے طرفوں غیظ و غضب دا انتظار کریں۔ اگر ایں سارا کجھ دے باوجود اللہ تبارک و تعالیٰ تیکوں کوئی چھٹی ݙیندے تاں سمجھیں اللہ تیݙے اتے ناراض تھی ڳئے، تیں کنوں ہدایت ہوں چا گھدی ہے۔ تے او بندے جیڑھے وسیب دی، وسیب دے مہاندریاں دی قدر احترام کریندے ہوئے تیݙا ہر آکھݨ منیندے ہن، انہیں جیڑھے جیڑھے دل دے وچ تہیہ کر گھدا کہ ہݨ اساں تیکوں نہیں مناوݨا، ولا تیکوں چس ہوسی۔ میں تساں سارے نال اے ڳالھ شیئر اس واسطے کیتی ہے کہ تساں سارے رل مل کریں یار دعا منگو۔ دعا منگو کہ اے بھرا ساݙا جیڑھا کعبہ بیت اللہ اچ حلف قرآن دے اتے چاتی کھڑے، آپ آہدا کھڑے کہ اگر میں کوڑا ہوواں میں برباد تھیواں، میݙا کوئی ہتھ کائنی ایں معاملے دے وچ۔ ایہو قرآن پاک، ہی قرآن پاک دا وارث اللہ تعالیٰ، ایہو کعبہ بیت اللہ جیندا گھر ہے، او ذات ایں بندے دے اتے رحم کرے۔ اللہ پاک اساکوں شرم تے حیا عطا کرے۔ اللہ پاک اساکوں بھراویں دے احترام دی توفیق ݙیوے۔ اور اللہ تبارک و تعالیٰ اساکوں کعبہ بیت اللہ اور قرآن مجید دی شان دا احترام کرݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔